توں اتنی محنت کیتی پئی۔ چوکھا ٻکریاں تیریاں؟ اٹھ ݙاہ ہن۔ اٹھ ݙاہ ہن۔ ہݨ تاں او پور تے ڳیا، جے ٻکریاں وچ آون ولا ماریں۔ جی، جی۔ تھک پوسیں، خیال کر، اللہ دا بندہ، غریب دا ٻال ہیں، مطلب بلڈ پریشر تیرا زور تھی، ݙیکھ تسے کتنا پسینہ، ݙیکھ تسے۔ حال مطلب ٻکری دی لت کپے، اوئے۔ خیال کریں۔ او کہ اساں جیڑھی ویڈیو بھیڄوں نا، تاں کنے ٹھا تھیوے، کیا تھیوے؟ ٹھا۔ ٹھا۔ جھکا ہے، پہے ویسن تلے۔ اچھا۔ ہن تاں جھکیا ݙیکھو، وچ پہے ویسن یا نہیں پہے سڳدیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ تعالیٰ کے فضل سے، کرم سے، شکر سے میں اڄ دا ولاگ کرنا پیا شروع۔ جئیں بھرا ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر گھنن تاکہ اساں مزیدار تے چٹپٹا اساں ولاگ کرنے پیوں شروع۔ ساݙے پچھوں ݙٹھے وے ماشاءاللہ ہیں چاچے دا ٻکریاں، چاچا تیرا ٻکریاں؟ اچھا، تلے لہے ویسن، پاݨی پیسن نا؟ ݙرسن تاں کائنا پاݨی اچ؟ چوکھے نے اندازہ ٻکریاں ٹوٹل؟ 200-300 ٻکری ہے ماشاءاللہ چاچے دی، اللہ ایکوں حیاتی ݙے۔ ٻیا سݨاؤ چاچا، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک؟ سویلے اچھا کیا ہے کیا؟ کتنی بجے آئے وے؟ تقریباً 8 بجے۔ 8 بجے آئے وے، ہݨ گھر کیں ویلے ویسو؟ 5-6 بجے۔ 5-6 بجے۔ پچھوں ݙیہدے پیو نا ماشاءاللہ ٻہوں ساریاں ٻکریاں۔ چاچے دا ٻکریاں 300 ٻکری ہے۔ آکھݨ دا مقصد اے ہے کہ اے آہدا پئے سویلے 8 بجے آندوں، شام کوں ول ویندوں۔ اوے روٹی اپݨی چاہیے اندر آنو روزانہ۔ توں اپݨے ٻکرا چکی ودیں کیا؟ ہاں، کیا؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ اللہ کا فٹ ہے؟ شکر ہے۔ چوکھے ٻکریاں تیریاں؟ ݙو۔ ݙو ٻکریاں۔ سویلے دا ودیں؟ سویلے دا۔ ماشاءاللہ۔ توں ایں کر ݙتا کر نا، ݙو ٻکریاں تھوڑا گھاہ کپ تے چا ڳیا کر۔ ضروری سرڑی خوار تھیوݨے۔ نہ، میں ہاں بلڈ the مریض۔ اچھا۔ ٹردا پھردا ول سیٹ رہوے نا۔ اچھا، ول صحیح ہے، ول اللہ تیری حیاتی دراز کرے انشاءاللہ، اللہ تیکوں شفا ݙیوے۔ کی ودی وے؟ کتر۔ کیا کترے نی؟ بھیݙیں دے وال؟ واہ، توں کتر گھندی آپ؟ توں کترے۔ ایکوں کیوں کھڑا ݙتے؟ باقی کیوں کھڑ ڳئے؟ اچھا، ہݨ یعنی کہ ٻکریاں جے ویسن تاں نال ویسو پئے، کھڑسن تاں کھڑ ویسن۔ ہاں، یا یکے نیسو؟ کھڑ ویسن، یکے۔ اچھا۔ ہاں، کدے ڳیا ویں؟ اتھے واڑے۔ اچھا۔ ہاں۔ واڑ مریندا پئیں؟ ہاں۔ ساکوں ݙکھاوا واڑ جتھاں لڳدے پئے نا، اساں ݙیکھوں، عوام کوں ݙکھاؤں کہ واڑ وی اڄاڑ تھی ڳئے۔ جیڑھی ایہا جئی تباہی آئی ہے نا، واڑیں کوں تباہ کر ݙتے۔ نو میاں، تیرے ٻکریاں پنجاپڑی نچ، پنجاپڑ نچ، پنجاپڑ۔ ہاں، سائیں، اے میݙیاں ودن دے وچ۔ ٻنہیں دیاں، تیریاں میرے خیال پنجاپڑی ٻکریاں۔ ہاں۔ ہݨ کتھاں تساں تھی کھڑے سو؟ ہاں۔ جاڳی تے نہیں سو؟ پاݨی پی لے، پاݨی واپس۔ اچھا، اچھا۔ پئے سے نے وݨ اچ۔ جنہاں دا بارشاں نے واڑیں کوں تباہ کر ݙتے نے، یعنی کہ ہر چیز ختم تھی ڳئی، ݙیہدے پیو۔ اے بالکل پھٹی نہیں رہ چکی، یعنی ہر چیز کر ڳئی ہے۔ ہݨ جیڑھا سائیں ہے نا، ہنا مالک ہے، مالک کوں ݙیکھ تے دل برداشت نہیں تھیندا، او آہدے ہنا کوں کڈھ ݙیو، بالکل ختم کر ݙیو اساں، تاکہ اڳلی فصل رہوں، ہنا فائدہ چاؤں، اے فصل دا فائدہ کائنی چاتا۔ ݙیہدے پئے نا واڑ لڳدے پئے، پچھوں لڳ ہی چکے ہن، تازے مار تے تازہ ٹرالی وچ چائی آندن۔ اے مُل مریندے پیو یا چراند تے؟ چراند تے؟ اور ٻکریاں رکھݨ تے اتنا کائنی پیا، تساں اتنی محنت کیتی پیو۔ کیا کروں، گھاہ ہے نہیں، بڑا بکھ ہے یار۔ اچھا، ہیں؟ گھاہ کائنی، کیا کروں؟ اچھا، گھاہ کائنی، ہیساں کوں؟ جی ہاں۔ خیال کر، متاں پیر تے لڳ پوے۔ نہیں لڳدی، تکڑے نا۔ واہ بھائی واہ۔ اچھا، اے جوان محنت کیتی پئے، میرے کوں لڳدے۔ کھڑ وے کھڑ، ابا کھڑ۔ اوئے ابا۔ جی۔ توں اتنی محنت کیتی پئیں۔ چوکھے ٻکریاں تیریاں؟ اٹھ ݙاہ ہن۔ اٹھ ݙاہ ہن۔ ہݨ تاں او پور تے ڳیا، جے ٻکریاں وچ آون ولا ماریں۔ جی، جی۔ تھک پوسیں، خیال کر، اللہ دا بندہ، غریب دا ٻال ہیں، مطلب بلڈ پریشر تیرا زور تھی، ݙیکھ تسے کتنا پسینہ، ݙیکھ تسے۔ تھوڑا صحیح کڈھ کے کھڑے، صحیح کڈھ کے، تھوڑا گرمی ہے۔ ہݨ کیا رکھے رہا تیرے پچھوں ڈنڈکا چی آندن۔ کہ ماشاءاللہ ٻہوں محنتی ٻال ہے، محنت کریندا پیا اپݨے ٻکریاں دی خاطر۔ ٻکری کیا کیتے؟ کیندی ٻکری ہے؟ ماشاءاللہ۔ کتنا کیوٹ ہے۔ ہائے ہائے۔ ایک چاند رکھ۔ واہ بھائی واہ۔ بالکل سفید نکرا ہے، ہیں؟ ایں ٻکری دا چھوڑے، چھوڑے، چھوڑے۔ واہ بھائی واہ۔ ماشاءاللہ۔ تیرا چوکھے ٻکریاں؟ جی؟ تیرا چوکھے ٻکریاں؟ 15 ٻکریاں۔ 15 ٻکریاں۔ چوکھے واڑ ماری، چوکھے پوٹھے ماری کھڑی؟ چار۔ چار پوٹھے؟ جا۔ واہ یار، محنت کیتی۔ تیرا چوکھے ہن؟ 20 پاروں۔ 20 پاروں ہن؟ توں تاں بابا ڈھلا، بابا شاطر ہیں، ݙیکھ، ذرا ہک مار تے کھڑ تھی، او ݙٹھی محنت کیتی پئے او بندہ۔ اے بندہ محنت کے، باقی سارے محنت کیتی پئے۔ توں ایہو چی ودی؟ کٹر۔ بھیݙیں دے وال کترݨ آلی ٻکریاں دے۔ ٻکریاں ہݨ پاݨی میں بالکل ݙیٹھے وے نا۔ ولا کی جندن پاݨی پلا ݙے۔ ٻہوں محنتی بندن، سویلے 8 وڄے آندن، شام تے مغرب دے ٹائم کوں واپس ولے نے۔ اے بابا، خیال کر پر او دھربا ہے، نانگ نہ نکل آوے۔ کیوں نکلدے؟ خیال کیتا کر، نانگ نہ نکل آون۔ کہاڑی دا ڳن وݙا ہے، میں تے میکوں مارے۔ کیوں؟ خیال میں تے ٻکری دی لت کپے، اوئے۔ خیال کریں۔ او نہ ہووے جتنے میں واڑ کنے کھوے، اتنا ٻکری دا نقصان کر ݙے ونڄو۔ کیا سائیں؟ میݙے یوٹیوب چینل دا ناں ہے اساݙا سوہݨا پنڈ۔ ایں چینل کوں سرچ کرݨے، سبسکرائب کرݨے، لائک کرݨے، تاکہ اساں جیڑھی ویڈیو بھیڄوں نا تاں کنے ٹھا تھیوے۔ کیا تھیوے؟ ٹھا۔ ٹھا تھیوے، ہاں۔ بھلا انہاں کوں ݙیکھݨے، انہاں کوں شیئر وی کرݨے، ٹھیک ہے؟ واٹس ایپ تے ٻنہیں اپݨے وستی والے بندے کوں ݙساوݨے کہ چینل ہے۔ دا بارشاں نا واڑیں دا بالکل نقصان تھی ڳئے، بہت زیادہ نقصان تھی ڳئے۔ سارے پچھوں ݙیہدے پئے نا، اے جیڑھا مالک ہے نا، مالک کیا کم کیتے، اے واڑیں یعنی کہ ٻکریاں والے کوں، آجڑیں کوں سݙ کیتے، تاکہ آ کے میݙے پاسے چھوڑ ݙیو، واڑ مارو اور چرو۔ تے اے بندے چھوٹے چھوٹے ݙٹھا ہوئے نا ٻال، واڑ مریندے پن تے اپݨے ٻکریاں چھکن چریندے پن۔ کجھ اے کھڑن، ٻکریاں دا خیال کیتی کھڑن۔ اے پرلے پاسوں واڑ مریندے پن۔ نہیں کرنے پئے ویڈیو دا اینڈ۔ اگر ساݙی ایہا ویڈیو تہاکوں چنڳی لڳی ہے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، لائک کر گھنو۔ وت ملسوں، اللہ حافظ۔